عليكم ورحمة الله وبركاته. طلاب وطالبات تانية ثانوي، أهلا وسهلا بكم في درس جديد من دروس اللغة الفرنسية. أنا ميسيو خالد وأنت على قناة ميسيو أونلاين. درس النهاردة إن شاء الله هناخد المواقف الخاصة بالدرس الثالث من الوحدة الثانية على منهج تانية ثانوي الترم الأول. قبل ما نبدأ، لو أنت لسه ما اشتركتش في القناة اشترك، هتستفيد كتير، وفعل زر الجرس واضغط لايك للفيديو لو عجبك، ودل زمايلك على القناة واعرف إن الدال على الخير كفاعله. زي ما اتعودنا هسيب لكم سؤال بدون حل انتم تحلوه وتكتبوا لي الحل في التعليقات، وكمان هسيب لكم رابط في صندوق الوصف وفي اول تعليق في دروس تانية ثانوي بالترتيب من اول درس لحد ما احنا واقفين تقدر تتابعها. يلا نبدأ. بسم الله. choisis la bonne réponse. اختار الإجابة الصحيحة. الموقف الأولاني: tu annonces tes projets pour demain. Qu'est-ce que tu dis؟ أنت بتعلن عن مشاريعك غدا أو بكرة، ماذا أنت تقول؟ هتقول je peins des tableaux، أنا برسم طابلوهات أو لوح. j'aime aller à la mer، أنا بحب الذهاب إلى البحر. j'aime les activités manuelles، بحب الأنشطة اليدوية. ولا هتقول je vais passer mon loisir à lire، أنا سوف أقضي وقت فراغي في القراءة. طبعا يا شباب دي الإجابة الصحيحة لأن دي الوحيدة اللي في المستقبل، أما باقي الإجابات في المضارع. 2. ton copain زميلك s'informe sur tes projets au futur. Qu'est-ce qu'il dit؟ زميلك بيستعلم عن مشاريعك في المستقبل، ماذا هو يقول؟ هيقول لك qu'est-ce que tu vas faire ce week-end؟ ماذا أنت سوف تفعل في هذه العطلة؟ ولا هيقول لك avec qui tu passes le week-end؟ مع من أنت تقضي العطلة؟ ولا هيقول لك où tu vas pendant le week-end؟ أين أنت تذهب أثناء العطلة؟ ولا هيقول لك quand tu es en congé؟ متى أنت تكون في أجازة أو في عطلة؟ طبعا هنا بنتكلم عن المستقبل، يبقى الإجابة هي الأولى، ماذا أنت سوف تفعل في هذه العطلة؟ 3. un ami te demande ce que tu aimes au parc d'attractions. Qu'est-ce que tu dis؟ صديقك بيسألك ماذا أنت تحب في مدينة الملاهي، ماذا أنت تقول؟ هتقول les enfants aiment aller au parc d'attractions، الأطفال بيحبوا يذهبوا إلى مدينة الملاهي. ولا prendre le toboggan، بركب الزحليقة، c'est ma passion، إنها هوايتي. ولا هتقول mon frère prend le train des mines، أخويا بيركب قطار الظلام. ولا هتقول dans ma ville، في مدينتي il y a un parc d'attractions، يوجد ملاهي. طبعا الإجابة الثانية هي الصحيحة، ركوب الزحليقة بيكون هوايتي. 4. mon ami te demande pourquoi tu vas à la piscine. Qu'est-ce que tu dis؟ صديقك بيسألك لماذا أنت تذهب إلى البسين أو حمام السباحة، ماذا أنت تقول؟ pour faire du ski، عشان أعمل تزلج أو أمارس التزلج. pour faire du tennis، عشان ألعب تنس. pour faire du vélo، عشان أركب دراجة. j'ai un cours de natation، أنا لدي حصة سباحة أو درس سباحة، وهي دي الإجابة الصحيحة. 5. tu demandes à ton camarade où il va aller en vacances d'été. Qu'est-ce qu'il dit؟ أنت بتسأل زميلك أين هو سوف يذهب في أجازة الصيف، ماذا هو يقول؟ j'aime l'été، أنا بحب الصيف. il fait chaud، الجو حار. l'été commence en juin، الصيف بيبدأ في شهر يونيو. loin de la ville à la campagne، بعيدا عن المدينة في الريف. طبعا دي هي الإجابة الصحيحة. 6. ton copain te demande pourquoi tu vas au parc d'attractions. Qu'est-ce que tu dis؟ زميلك بيسألك لماذا أنت تذهب إلى مدينة الملاهي، ماذا أنت تقول؟ هتقول
بور فير دي سكي عشان أمارس التزلج، بور فير ديزاشا عشان أعمل مشتريات، ولا هتقول بور باسي ان بوتون عشان أقضي وقت جميل، ولا بور فير دو لا ناتاسيون عشان أمارس السباحة؟ طبعا أنا بروح مدينة الملاهي عشان أقضي وقت جميل. نكمل. 7. Tu invites ton ami à aller avec toi au parc d'attractions. Qu'est-ce que tu dis؟ أنت بتدعو صديقك إلى الذهاب معك لمدينة الملاهي، ماذا أنت تقول؟ هتقول Je t'invite à aller au parc d'attractions avec moi. أنا أدعوك للذهاب إلى مدينة الملاهي معي. Avec plaisir بكل سرور. Je suis au parc d'attractions avec mes amis. أنا بكون في مدينة الملاهي مع أصدقائي. ولا باردون je suis malade معذرة أنا بكون مريض. طبعا لما تيجي تدعي زميلك هتقول الجملة الأولى أنا أدعوك للذهاب إلى مدينة الملاهي معي. choisis la bonne réponse. اختار الإجابة الصحيحة. رقم 1. Tu demandes à ton copain où il va passer la soirée. Qu'est-ce qu'il dit؟ أنت بتسأل زميلك أين سوف يقضي المساء أو السهرة. ماذا هو يقول؟ هو هيقول إيه؟ Je passe la soirée avec mes amis. أنا بقضي السهرة مع أصدقائي أو زمايلي. Je vais aller au cinéma. أنا سوف أذهب إلى السينما. ولا هيقول لك بون سواري سهرة ممتعة، ولا هيقول لك لو في المساء سامي فا الأوبرا، سامي يذهب إلى الأوبرا. طبعا الإجابة الصحيحة أنت بتسأله عن مكان فهو هيجاوبك أنا سوف أذهب إلى السينما. 2. Tu parles de ta saison préférée. Qu'est-ce que tu dis؟ أنت بتتكلم عن فصلك المفضل، ماذا أنت تقول؟ Au printemps في الربيع les fleurs sont partout. الزهور بتكون في كل مكان. En été il fait chaud. في الصيف الجو حر. On déteste l'hiver. احنا بنكره الشتاء. En automne في الخريف il y a du vent. يوجد رياح. طبعا بتتكلم عن فصلك المفضل هتقول الربيع بيكون الورد في كل مكان. كمل. 3. Ton copain te demande ce que tu fais sur internet. Qu'est-ce que tu dis؟ زميلك بيسألك ماذا أنت تفعل على الإنترنت، ماذا أنت تقول؟ هتقول j'ai un ordinateur. أنا لدي كمبيوتر. Je chatte avec les copains. أنا بشيت مع الأصدقاء. Ton ordinateur est super. الكمبيوتر بتاعك بيكون رائع. On va au CDE. نحن نذهب إلى مركز المناهل والمعرفة. طبعا لما زميلك يسألك بتعمل إيه على الإنترنت هتقول له أنا بشيت مع الأصدقاء. 4. Tu demandes à un touriste sa nationalité. Qu'est-ce qu'il dit؟ أنت بتسأل أحد السياح عن جنسيته، ماذا هو يقول؟ هيقول لك je suis français. أنا فرنساوي. je parle français et italien. أنا بتكلم فرنساوي وإيطالي. ولا يقول لك je souhaite visiter les monuments égyptiens. أنا أتمنى أن أنا أزور المعالم السياحية المصرية. ولا هيقول لك ce touriste vient de Belgique. هذا السائح أتى من بلجيكا. طبعا لما تسأل حد عن جنسيته يقول لك je suis français. أنا فرنسي. 5. Tu t'informes sur la position d'une ville. Qu'est-ce que tu dis؟ أنت بتستعلم عن موقع إحدى المدن، ماذا أنت تقول؟ هتقول où se trouve le Caire. أين تقع القاهرة أو توجد القاهرة. quelle est la capitale de l'Égypte. ما تكون عاصمة مصر. ولا هتقول quelle est ta position dans la course. ما يكون موقعك في السباق. comment est ta ville. كيف تكون مدينتك. لو عايز أسأل حد عن موقع مدينته أقول له où se trouve le Caire. نكمل. 6.
Tu demandes à ton ami ses activités en hiver. Il dit. أنت بتسأل صديقك عن أنشطته في الشتاء. ماذا هو يقول؟ هيقول لك il reste à la maison. هو يظل في المنزل أو يبقى في المنزل. ولا هيقول je vais à la montagne. j'adore les neiges. أنا أذهب إلى الجبل. أنا بعشق التلج. ولا هيقول l'hiver commence le 23 décembre. الشتاء بيبدأ 23 ديسمبر. ولا هيقول il fait froid en hiver. الجو بيكون برد في الشتاء. طبعا الإجابة الصحيحة هتبقى je vais à la montagne. j'adore les neiges. أنا أذهب إلى الجبل. أنا بعشق التلج. سؤال رقم 7. هقرأه يا شباب واسيبه بدون حل. انتم تحلوه وتكتبوا لي الحل في التعليقات. Ton camarade te demande où tu vas pour faire du sport. Qu'est-ce que tu dis? À l'hôpital, au cybercafé, à la gare, au gymnase du lycée. يا شباب يا بنات مستني الحل في التعليقات. نخش على المواقف الخاصة بطلاب الأزهر. الموقف الأولاني pour s'informer sur les projets d'un copain. Tu dis لكي تستعلم عن مشاريع أحد الأصدقاء. أنت تقول Qu'est-ce que c'est؟ ما هذا؟ Quand tu es en vacances. متى أنت تكون في أجازة؟ ولا تقول Qu'est-ce que tu vas faire ce week-end؟ ماذا أنت سوف تفعل في هذا الأسبوع أو هذه العطلة؟ ودي الإجابة الصحيحة. 2. Pour annoncer des projets pour demain. Tu dis لكي تعلن عن مشاريع الغد. ماذا أنت تقول أو أنت هتقول إيه؟ Je vais aller à Alexandrie. أنا سوف أذهب إلى الإسكندرية. Demain le temps va être mauvais. الجو هيكون سيء. ولا هتقول Je me promène avec mes copains. أنا أتنزه مع أصدقائي. طبعا الإجابة الصحيحة هتبقى أنا سوف أذهب إلى الإسكندرية. 3. Ton camarade te demande d'où tu viens. Tu dis زميلك بيسألك من أين أنت أتيت. أنت تقول Mon camarade vient avec moi. صديقي يأتي معي. Je viens avec mes copains. أنا أتيت مع أصدقائي. Je viens de Rome. أنا أتيت من روما عاصمة إيطاليا. ودي إجابة صحيحة. 4. Ton ami te demande ce que tu fais au cybercafé. Tu dis صديقك بيسألك ماذا أنت تفعل في السايبر كافيه أو الكافيه بتاع الإنترنت. أنت تقول Je chatte avec mes copains. أنا بشيت مع زمايلي. Je vais au cybercafé chaque semaine. أنا بذهب إلى السوبر كافيه كل أسبوع. ولا تقول Où est le cybercafé؟ أين يكون السوبر كافيه؟ طبعا لما يسألني بتعمل إيه أقول له أنا بشيت مع زمايلي. الإجابة الأولى هي الصحيحة. 5. Ton frère te demande quelle attraction tu préfères. Tu dis أخوك بيسألك أي لعبة في الملاهي أنت تفضل. ماذا أنت تقول؟ Les montagnes russes اللي هي قطارات الموت. ولا J'aime aller au parc d'attractions. أنا بحب الذهاب إلى مدينة الملاهي. ولا Mon frère prend le toboggan. أخويا بيركب الزحليق. طبعا الإجابة الصحيحة هتبقى الأولى Les montagnes russes. نكمل. 6. Tu exprimes tes goûts pour la nature. Tu dis أنت بتعبر عن ميولك تجاه الطبيعة. أنت تقول J'aime la mer. بحب البحر. Les oiseaux sont sur les arbres. العصافير بتكون على الأشجار. Le volcan est un élément de la nature. البركان بيكون أحد عناصر الطبيعة. طبعا بعبر عن ميولي أقول J'aime la mer. 7. Tu demandes à ton camarade où il va pour entrer dans la maison hantée. Il dit أنت بتسأل زميلك أين هو يذهب لكي يدخل بيت الرعب. هو بيقول Je vais à la campagne. أنا بذهب إلى الريف. Je vais à la gare. أنا بذهب إلى المحطة. Je vais au parc d'attraction. أنا بذهب لمدينة الملاهي. طبعا دي الإجابة الصحيحة. 8. Ton copain te demande pourquoi tu vas au parc d'attraction. Tu dis
زميلك بيسألك لماذا أنت تذهب إلى مدينة الملاهي؟ أنت تقول Parce que je prends des photos de la nature. عشان آخد صور في الطبيعة. Pour m'amuser لكي أتسلى. Pour prendre le train عشان آخد القطر. طبعا الإجابة الصحيحة عشان أتسلى. لو شايف إن أنت استفدت من الحل دوت ومن الدرس دوت اضغط لايك للفيديو، ولو لسه ما اشتركتش اشترك هتستفيد كتير، وفعل زر الجرس ودل زمايلك على القناة، واعرف إن الدال على الخير كفاعله. كان معكم مسيو خالد الزق من قناة مسيو أونلاين. وختاما لا تنسوني من صالح الدعاء. شكرا لكم، والسلام عليكم ورحمة الله وبركاته.